جݙاں مودت دی بھا وسمدی اے تے محمد دی آل دے نال پیار گھٹدے، حسین سینے کوں سیک ݙیندے، حسین جنت کوں ٹیک ݙیندے۔ توں میں کے پچھدیں حسین کیا ہے، جتھاں ہر ہک چیز ہک دفعہ ہے۔ حسین ہک واری کینی ہوندا، ولا ولا اے، حسین بھا اے۔ حسین بھا اے۔ حسین بھا اے، بھڑکدی پئی اے ہزار سالیں کے مومنیں دے دلیں دے اندر۔ اے ساڑ ݙیندی اے جیڑھا ایندے تے شک کریندے۔ اے ٹھار ݙیندی اے جیڑھا ہاں نال لیندے ایکوں۔ اے بھا محرم دے بارشیں وچ وی کینی وسمی تے نہ وسمسی۔ حسین او تاݨی کینا سمسی، جݙاں تئیں دنیا دے آخری آدمی دے دل اچ نبی دی الفت نی جاڳ پوندی۔ حسین واہندے، حسین اللہ دی اکھ توں واہندے۔ حسین واہندے، حسین اللہ دی اکھ توں واہندے۔ حسین واہندے، حسین جھرنے تے آبشاریں کے تیز واہندے۔ توں جیڑھی جنت دے خواب ݙیہدیں، حسین اوں کے وی پرو راہندے۔ حسین اٹھدے، یزید ڈھاندے، یزید لوگیں دے دل توں ڈھاندے۔ یزید ہک اکھ نی بھاندا کہیں کوں، حسین ٻالیں کے ڈھیر بھاندے۔ حسین ٻالیں کے ڈھیر بھاندے۔ حسین رنگ اے، او رنگ جیڑھا تمام رنگیں کوں رنگ ݙیندے۔ حسین صوفی کوں راہ ݙکھیندے تے اوکوں وحدت دی ونگ ݙیندے۔ تے ایویں ݙیندے، پتہ نئیں لڳدا جو آپ ݙیندے یا منگ ݙیندے۔ پتہ نئیں لڳدا جو آپ ݙیندے یا منگ ݙیندے۔ حسین وڳڑے تاں سارے منظر وڳاڑ ݙیندے۔ حسین دا غیظ کائناتاں اڄاڑ ݙیندے۔ حسین وڳڑے تاں سارے منظر وڳاڑ ݙیندے۔ حسین دا غیظ کائناتاں اڄاڑ ݙیندے۔ مگر او اکبر دی لاش ٻاہیں تے چا کرائیں، او اپݨا کنبہ کٹا کرائیں وی رب کوں آہدے قبول کر گھن۔ مگر او اکبر دی لاش ٻاہیں تے چا کرائیں، او اپݨا کنبہ کٹا کرائیں وی رب کوں آہدے قبول کر گھن۔ حسین رب دی رضا کوں آہدن، حسین اوں بادشاہ کوں آہدن۔ جیڑھا اساݙی نظر دا نور اے، اساݙا ݙینہہ اے، حسین رین اے، حسین چین اے، حسین جسم اے، حسین روح اے، حسین ہو اے تے ہو الہ اے، الہ ولا اے، ولا علی اے۔ حسین ابن علی دا غم ہی تاں زندگی اے۔ جے میں کے ٻی زندگی وی ہوندی تے میں ایں غم اچ گزار ݙیندا۔ حسین کھلدے، یزید روندے، یزید کین ہا، یزید کینی، یزید ہوندا ہی کینی رہندا۔ یزید کین ہا، یزید کینی، یزید ہوندا ہی کینی رہندا۔ حسین ہئی پیا، حسین ہے پیا، حسین ہوسی، حسین ہوندے۔ حسین ہئی پیا، حسین ہے پیا، حسین ہوسی، حسین ہوندے۔ تباہ تھیوے جیندا محمد دی آل دے نال ویر ہووے۔ تباہ تھیوے جیندا محمد دی آل دے نال ویر ہووے۔ اساݙے پیو ماء دا دین بچ ڳئے، علی دے پتریں دی خیر ہووے۔